جی۔ اے ہݨ تہاݙے سامݨے ذاکر اہل بیت جناب غلام شبیر آپ بلوڑ شریف او خطاب فرمیندے پئن۔ اور انہاں دے بعد شہنشاہ فضائل و مصائب مولانا جناب ریاض حسین قمی صاحب خطاب فرمیسن۔ دعا، رحم اللہ من قرأ الفاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم ولا الضالین۔ یا مرشد۔ صلوات پڑھو پاکاں دی پاک ذات تے۔ سب توں پہلے تمام مومنین دا ٹرایا، بانیان دی صف عزا، ذاکرین دا پڑھیا۔ میں حقیر دی تھوڑی جئی نوکری، اکبر دا بابا، پاک سائیں دا ویر منظور تے مقبول فرماوے۔ مولا کائنات تمام بھائیاں دے نیک حاجات منظور تے مقبول فرماوے۔ مولا کائنات آخری سرکار دا جلد ظہور فرماوے۔ سوہݨی صلوات پڑھو سوہݨا دی ذات تے۔ حسین نانے دی کنڈ تے ٻہہ ڳئے، صحابہ سمجھے نبی لہیسی۔ مختصر جئی نوکری قبلہ۔ حسین نانے دی کنڈ تے ٻہہ ڳئے، صحابہ سمجھے نبی لہیسی۔ رسول بھاویں نماز اپݨی تے ساݙی نالے قضا کریسی۔ خدا دا فوراً پیغام آئے، جبریل لڳا ونڄ میݙے دوست کوں آکھ، نہ سر ہٹاویں، متاں رواویں، ہے حسین میݙا، نماز میݙی، توں آکھیں سجدہ ودھا چھڑیسی۔ نبی دے دل کوں سکون ملیا ہے، انہاں دے دل کوں قرار ݙے کے، خدا بھی خوش ہے انہاں دے ہتھیں عبادتاں دی مہار ݙے کے۔ سوہݨی صلوات پڑھو سوہݨا دی ذات تے۔ نبی آسرا کل جہان دا، نبی ہے آسرا کل جہان دا، نبی دا آسرا ہے ماں حسین دی۔ نبی ہے آسرا، مریم وی اے ڄاݨدی ہے، جینوں رب چا ودھاوے۔ جبریل جیندے ٻوہے تے بنا پچھیاں نہ آوے۔ خاتون کوئی ایہو جئی سین دی کیویں ہمسر بݨے، جیندے قدم اتے رکھے حسین سر، او صاحب حیا ہے ماں حسین دی۔ نبی ہے آسرا۔ سوہݨی صلوات سوہݨا دی ذات۔ شاہ است زہرا دا لال اپݨی ماں دی وجہ توں، دین پناہ بے مثال ہے اپݨی ماں دی وجہ توں۔ پچھ تاں سہی شان میرے جئیں خاکی بندیاں کولوں، حجاب مصطفیٰ، اعزاز مرتضیٰ، نماز انبیاء ہے ماں حسین دی۔ نبی ہے آسرا۔ سوہݨی صلوات پڑھو سوہݨا دی ذات تے۔ بس قبلہ، عزت جو بڑی تھی تو مصیبت بھی بڑی۔ آباد کس طرح یہ صحن فاطمی ہوا، کس کی لگی نظر کہ یہ گھر ماتمی ہوا۔ پڑھدا پیاں تیکوں میں ملساں وچ محشر دے، آسیں پیو میݙے دے نالے، تے میں چا کے لاشا ویر اصغر دا، تیݙا کرساں استقبال۔ شریف عزادارا، او کیڑھے ٹائم the بند شروع کیتم۔ سب توں پہلے میری پاک سین معصومہ دی قبر تے معصوم دی اماں آئی ہے۔ آواز آندی ہے، اماں کربلا ویسو یا مدینے؟ آواز آندی ہے، معصومہ میں کربلا ضرور ویساں۔ آواز آندی ہے، اماں کربلا ونڄے۔ امید ہے کنارے توں فوجاں ہٹ ڳئیاں ہوسن، باقر کوں نال لا کے ہک مشورہ مشکیزہ پاݨی دا بھر کے میݙے ویر اصغر دی قبر تے گھتئے تے آکھئے، بھیݨ آہدی پئی اے، ڳلیندی تاں رہی آں، لبھا جو نہیں۔ شریف عزادارو، میݙی پاک سیݨ اٹھن، وت میݙی پاک سیݨ عالیہ دھی دی قبر تے آئن۔ آواز آندی ہے، معصومہ قیداں رہا تھی ڳئین۔ آواز آندی ہے، پھپھی اماں مدینے ویسو یا کربلا؟ آواز آندی ہے، معصومہ کربلا ضرور ویساں، وت مدینے ویساں۔ آواز آندی ہے، پھپھی اماں مدینے ونڄائے تے صغریٰ کوں میݙی طرفوں آکھائے، چنڳا تھئے نال نہیں آئی۔ اللہ ڄاݨے بابے جیڑھے در ݙتے ہن توں پئی ودی ہوسیں، میݙے ظالماں ظلم نال لہا گھدن۔ ختم ہو ڳئی میݙی پڑھائی۔ شریف عزادارو، وت میݙا قیدی امام بھیݨ دی مزار تے آئے۔ آواز آندی ہے، باقر دے لکھ تھیونی، کربلا ویسیں یا مدینے؟ آواز آندی ہے، معصومہ تیݙیاں پھپھیاں چہلم کرݨے، تیݙے بابے دا کربلا ضرور ویساں۔ شریف عزادارو، میݙی پاک سیݨ مہاری کوں پیغام ݙتے۔ آواز آندی ہے، بابے دی قبر دا سلام کر گھنیں، وت چاچے عباس کول ویسیں، میݙا پیغام ݙیویں تے آکھیں چا جو میں کائنات قربان کر ݙیواں۔ بی بی آہدی ہے، تیکوں میں ملساں، وچ محشر دے آسیں پیو میݙے دے نال، تے میں چا کے لاشا ویر اصغر دا تیݙا کرساں استقبال۔ بی بی آہدی ہے، ہتھ رکھ کے تیݙے قدماں تے سݨ ویساں شام دے حال، تے جیڑھا شام دے لوگاں خمس ݙتا ہے، میݙا اڄ تئیں چولا۔